ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە روزا ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 5-ئاينىڭ 2-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مۇنداق. 4-ئاينىڭ 29-كۈنى ئاۋام پالاتا سابىق پالاتا باشلىقى نەنسى پېلوسى مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۇكرائىنانى زىيارەت قىلغانلىقىنىڭ بىر يىللىقى مۇناسىۋىتى بىلەن سۆزلىگەن نۇتقىدا شۇنداق دېدى: «بىز غەلىبە قىلىمىز. ئۇكرائىنا غەلىبە قىلىدۇ، بىز غەلىبە قىلىمىز.» كەتتى بىر ۋەزىيەت. ئىككىنچىسى، نۆۋەتتە ھازىر ئاۋام پالاتا باشلىقى، دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى ئىسرائىلىيەدە زىيارەتتە بولۇۋېتىپ دېدىكى، رۇسىيە پۈتۈن ئارمىيەسىنى بېسىۋېلىنغان ئۇكرائىنا زېمىنلىرىدىن چېكىندۈرۈشى كېرەك، دېدى. سىياسەت، دۇنياۋى سىياسەت، ئامېرىكىنىڭ سىياسىتى، ۋەتەندىشىم. ئاندىن ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى دېدىكى، ئىسرائىلىيە مەبلەغ تەكشۈرۈش، يەنى مەبلەغ سالغۇچىلارنى تەكشۈرۈش. مۇنداق دېگەندە، ئەڭ ئاساسلىقى، جۇڭگو ئىسرائىلىيەگە مەبلەغ سالىدىغان بولسا، تەكشۈرۈش. تەكشۈرۈپ تۇرۇپ، ئېنىڭدىن كېيىن بىر نېمە دېيىش. بۇنى كېۋىن ماككارتى ئىسرائىلىيەدە پارلامېنت باشلىقى بىلەن نەق مەيداندا تۇرۇپ شۇنداق سۆزلىدى، ۋەتەندىشىم. بۇنىڭدىن كېيىنكى ئاندىن يەنە ۋەزىيەتلىرىمىز نېمە دېسىڭىز، بۈگۈنكى كۈنلەردە ھازىر ھېسابتا جۇڭگو كومپارتىيەسى 4-ئاينىڭ 26-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىلەن ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋەتلىرى توغرىسىدا تۈزۈلگەن قارارنامىغا ئىمزا قويدى. قارارنامىدا مەزمۇن شۇنداق دېيىلگەن ئىدى: رۇسىيە ئاۋۋال گرۇزىيەگە تاجاۋۇز قىلغاندىن كېيىن، كېيىن ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدى. چۈنكى بۇ گەپلەر ياۋروپاغا مۇناسىۋەتلىك ئىدىغۇ. دەل مۇشۇنداق دېگەندە، بىرىنچى قېتىملىق بېلەت تاشلاشتا جۇڭگو كومپارتىيەسى ھوقۇقىدىن ۋاز كەچتى. ئىككىنچى قېتىملىق بېلەت تاشلاشتا تۇيۇقسىزلا بۇ قارارنامىنى قوللاپ ئاۋاز بەردى. بىز سىلەرگە قىسمەن تەھلىل قىلىپ سۆزلىدۇق، ۋەتەندىشىم. بۇنى تېگى-تېگىدىن، تېگى-تېگىدىن ئويلاپ باقساق، ھازىر رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىدىكى ئۆزگىرىش زادى نېمە؟ يىرىكلىشىشمۇ ۋە ياكى بۇنىڭ كەينىدە پىششىقدالغان ياكى سۆزلىشىپ ئېلىشلار، مەسلىھەتلىشىپ ئېلىشلار بارمۇ قانداق؟ ئۇنىڭدىن كېيىنكى جۇڭگو مۇناسىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقى توغرىسىدا ئاۋۋالقى لېكسىيىمىزدە سىلەرگە شۇنداق دېيىلگەن ئىدى. جۇڭگونىڭ يېڭى مۇناسىۋىتى، رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى، يېڭى مۇناسىۋىتى شەكىللىنىۋاتىدۇ دېگەن ئىدى. ئەمدى ئۇنىڭ تەرەققىياتىغا كېيىن قارايمىز. بۈگۈن يەنە سىلەرگە دەيدىغان ۋەزىيەت توغرىسىدا گېپىمىز مۇنداق، ۋەتەنداش. نېمە دەيدۇ دېسىڭىز، يېڭى بىر ماقالە مۇنداق ئېلان قىلىندى. بۇ ئۇزۇن ماقالە. ۋاقتىم يەتسە سىلەرگە يەتكۈزۈشۈم مۇمكىن، ۋاقتىم يەتمىسە قېلىپ قالىدۇ. لېكىن بىر ئابزاس سۆزنى ھەرگىز، ھەرگىز تاشلىۋېتىشكە بولمايدۇ. شۇڭا ئېلىپ كەلدىم سىزگە تاپشۇرىمەن، ۋەتەندىشىم. نېمە دەيدۇ دەڭ؟ ئاۋۋال ماۋزۇنى ئاڭلاڭ. مۇستەبىتلەرنى ھوقۇقىدىن قانداق ۋاز كەچتۈرۈش كېرەك؟ جۇڭگونىڭ كەلگۈسىدە ئۆزگىرىش ھاسىل قىلىدىغانلىقىنىڭ بىر نەچچە خىل مۇمكىنلىكى. يەنى جۇڭگو ئۆزگىرىش دەۋرىگە كىردى، ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ. شۇنىڭ بىر نەچچە خىل مۇمكىنلىكى. ئۇزۇن ماقالە. ئەنە شۇنىڭدا نېمە دېيىلدى؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى. بۇنىڭدا نېمە دېيىلدى دەڭ، دىققەت ۋەتەنداش. بۈگۈن جۇڭگودا دۆلەت سىياسىتىدە ئۆزگىرىش ھاسىل قىلىش مەسىلىسىدە ھەم ئۆزگىرىش ھاسىل قىلىش ياكى ئۆزگىرىش ھاسىل قىلماسلىق مەسىلىسى مەۋجۇت ئەمەس. ۋاھ، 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 ۋاھ. سەن ئۆزگىرىش ھاسىل قىلىسەن دۆلەت سىياسىتىدە. بۇ مەجبۇرىيەت، مەجبۇرىي ھاسىل قىلىسەن. ما دۇنيانىڭ ھۆكمى جۇما، قاراپ تۇرۇڭ، ئاڭلاپ تۇرۇڭ، ھە. بۈگۈن جۇڭگو دۆلەت سىياسىتىدە ئۆزگىرىش ھاسىل قىلىش مەسىلىسىدە ھەم ئۆزگىرىش ھاسىل قىلىش ياكى ئۆزگىرىش ھاسىل قىلماسلىق مەسىلىسى مەۋجۇت ئەمەس. ھەم قايسى ۋاقىتتا ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ دېگەن مەسىلىمۇ مەۋجۇت ئەمەس. دېمەك، ۋاقىت شەرتىمۇ يوق. قايسى تەرەپ قاراپ ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ دېگەن مەسىلە تېخىمۇ مەۋجۇت ئەمەس. پەقەت بىردىنبىر ئېشىپ قالغىنى قانداق ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ دېگەن مەسىلىدۇر. قايسى تەرەپكە ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ؟ كاپىتالىزمغىمۇ ياكى ئاتالمىش سوتسىيالىزمغىمۇ؟ رۇسىيە تەرەپكىمۇ ياكى ئامېرىكا تەرەپكىمۇ؟ بۇمۇ چوڭ گەپ ئەمەس. لېكىن مەسىلىنىڭ تۈگۈنى جۇڭگو ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ. مەسىلە، بىردىنبىر مەسىلە شۇكى، قانداق ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ؟ مەسىلەن، بۇ جۈملىنىڭ ئىچىدىكى يوشۇرۇن جۈملە، تىبەت مەسىلىسىگە قانداق مۇئامىلە قىلىدۇ؟ ئۇيغۇرىستان، ئۇيغۇر قىرغىنچىلىقى ۋە ئۇيغۇرنىڭ سىياسىي تەلەپلىرىگە قانداق مۇئامىلە قىلىدۇ؟ تەيۋەن مەسىلىسىگە بۇنىڭدىكى قانداق مۇئامىلە قىلىدۇ؟ خوڭكوڭدا دېموكراتىيە مەسىلىسىگە ۋە خوڭكوڭلۇقنىڭ تەلەپلىرىگە قانداق مۇئامىلە قىلىدۇ؟ مانا مۇشۇ، يەنى خاراكتېر جەھەتتىن ئۆزگىرىش ھاسىل قىلىش قانداق خاراكتېردە ھاسىل قىلىدۇ؟ مانا مۇشۇ مەسىلە. بۇنى بىز ۋاقىتتا ئىلگىرى بولىدۇ دەيمىز، كېيىن بولدى دەيمىز، بۇ ھېساب ئەمەس. بۈگۈن سەن ئۆزگىرىش ھاسىل قىلىسەن. مەسىلە مۇشۇ يەردە. بىردىنبىر مەسىلە ئۆزگىرىش ھاسىل قىلىش. بۇنى كىم دەپتۇ، ۋەتەنداش؟ ئاپتورى كىم دەپ بىر سوئال قويۇڭ. ئاپتورى ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى. ئاقسارايمۇ ئەمەس، ياكى دۆلەت مەھكىمىسىمۇ ئەمەس، ياكى سىياسىي يوللىرى ئامېرىكىنىڭ ئەمەلدارلىرىمۇ ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ خەۋەر ئاگېنتلىقى، بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى. كۆردىڭىزمۇ ما گەپنى؟ دېمەك، مۇخبىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا سىياسەتنىڭ تومۇرىنى تۇتۇپ تۇرۇۋاتىدۇ دېگەن گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۈرىكى قانداق ھەرىكەت قىلىۋاتىدۇ، بىلىپ تۇرۇۋاتىدۇ مۇخبىر دېگەن گەپ. ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇۋاتىدۇ مۇخبىر دېگەن گەپ. شۇڭا 2021-يىل 6-ئاينىڭ 14-كۈنى CBS TVنىڭ داڭلىق مۇخبىرى سايمون ئەپەندى جەنۋە سۆھبىتى باشلىنىشتىن ئىككى كۈن بۇرۇن ئۇيغۇر مەسىلىسىنى كرېملغا بېرىپ، موسكۋاغا بېرىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئالدىغا قويدى. ئىككى كۈندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. بىرىنچى جۈملە تەيۋەن. جاھانغا تونۇشلۇق، دۇنياغا تونۇشلۇق. لېكىن ئېنىڭ تېگىگە كىرسىڭىز، مەسىلە ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، ئۇيغۇرىستاندا سويقىرىم مەسىلىسى. ئۇيغۇر قىرغىنچىلىقى مەسىلىسى. بىز بۇنى تارىخقا چىقىرىۋېتەيلى، ئۇنىڭدىن كېيىن ئۆزگەرگەن ۋەزىيەتنى باشتا تەھلىل قىلايلى. مانا بۈگۈن كۆردىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى ياكى بىرلەشمە ئاگېنتلىقى ئۆزى، مۇشۇ ئورگان ئۆزى دېدىكى، سەن قاچان ئۆزگىرىسەن؟ ۋاقىت ئۇزۇنمۇ، قىسقىمۇ؟ كۆتە بۇنداق ئىش مەۋجۇت ئەمەس. بۈگۈن ئۆزگىرىسەن. مەسىلە، سەن قانداق ئۆزگىرىسەن؟ يەنى قانداق خاراكتېردە ئۆزگىرىش ھاسىل قىلىسەن جۇڭگو؟ دۆلەت سىياسىتىدە قانداق ئۆزگىرىش ھاسىل قىلىسەن جۇڭگو؟ مەن مۇشۇنىڭغا ئاساسلىنىپ، جۇڭگو كومپارتىيەسى سېكرېتارى ۋە دۆلەتنىڭ رەئىسى شى جىنپىڭ ئەپەندىم، سىز قانداق تەييارلىق قىلىۋاتىسىز؟ ئۇيغۇرىستان مەسىلىسىگە قانداق تەييارلىق قىلىۋاتىسىز؟ تىبەت مەسىلىسىگە قانداق تەييارلىق قىلىۋاتىسىز؟ تەيۋەن مەسىلىسىگە قانداق تەييارلىق قىلىۋاتىسىز؟ تەييارلىقىڭىز نېمە؟ دېمەك، مەن سوئال قويىمەنكى، ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ يۇقىرىقى بىر ئابزاس سۆزى ئارقىلىق مەن سىزگە سوئال قويىمەنكى، رەئىس شى جىنپىڭ، سىز قانداق خاراكتېردە ئۆزگىرىشكە تەييارلىق قىلىۋاتىسىز؟ مەن سىزنىڭ سەمىڭىزنى سېلىپ قويايكەن، ئەينى چاغدا خۇ ياۋباڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى، دۆلەتنىڭ رەئىسى ئىدى. ئالتە ماددىلىق سىياسەت، شىنجاڭ توغرىسىدا ئالتە ماددىلىق سىياسەت، تىبەت توغرىسىدا ئالتە ماددىلىق سىياسەت. سىز بۈگۈن ھەم جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى، دۆلەتنىڭ رەئىسى شى جىنپىڭ ئەپەندى، قېنى مەرھەمەت. سىز قانداق سىياسەت بەلگىلەيسىز؟ قانداق خاراكتېر تەقدىردە دۆلەت سىياسىتىنى ئۆزگەرتىسىز. تىبەتلەرگە نېمە دەيسىز؟ ئۇيغۇرىستاندا سويقىرىم، ئۇيغۇر قىرغىنچىلىقىغا نېمە دەيسىز؟ تەيۋەنگە نېمە دەيسىز؟ جاھان كۈتۈپ تۇرۇپتۇ، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. ئۇيغۇرلار ۋە تىبەتلەر بىز كۈتۈپ تۇرۇۋاتىمىز، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى بىرلەشمە ئاگېنتلىقى دېدىكى، بۈگۈن پەقەت بىردىنبىر جۇڭگو كومپارتىيەسى سىياسەت، دۆلەت سىياسىتى ئۆزگىرىش ھاسىل قىلىش ۋە قانداق خاراكتېردە ئۆزگىرىش ھاسىل قىلىش مەسىلىسى بار. شۇ مەسىلە بويىچە ئۆزگىرىسىز دەپ ھۆكۈم قىپتۇ، شەرت قويۇپتۇ ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى. مانا، ۋەتەنداشلىرى، بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىزنىڭ ئەڭ مۇھىمى، مەن شۇنداق ئويلىدىم، ئەڭ مۇھىمى، ھازىر ھۆكۈم شەكلىدىكىنى، خۇلاسە شەكلىدىكىنى سىلەرگە قويۇپ بەردۇق، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە قاراڭلار. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر ئاڭلاڭ. جۇڭگو تەھدىتى ئاستىدا ئامېرىكا تور بەت يەتتىنچى ئېسكادرونى قۇرۇشنى ئويلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. بۇ ئىنتايىن سەزگۈر مەسىلە، ۋەتەنداش. بىز سۆزلەۋاتىمىز مۇشۇنداق، باشقىلار سۆزلەۋاتىدۇ مۇشۇنداق. بۇنى ۋەتەننىڭ ئىچىگە ئېلىپ كىرەلمىسىڭىز، سىز بىز ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن ئەپسۇسلىنارلىق ئىش. ئۇنىڭ ئۈستىگە سىزنىڭ سۆزلىگەنلىرىڭىز بىزنىڭ سۆزلىگەنلىرىمىزنى چەت ئەلدە تۇرۇپ جۇڭگونىڭ چەكلەۋاتقىنى تور بەت ئارقىلىق، ئىنتېرنېت ئارقىلىق. بۇمۇ ئىنتايىن ئېغىر ئىش. بۈگۈن نېمە دەيدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى؟ جۇڭگو تەھدىتى ئاستىدا بىز، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى يەتتىنچى ئېسكادرون، تور بەت ئېسكادرونى قۇرۇشنى ئويلىشىۋاتىمىز. ئاندىنچۇ، پۈتۈن دۇنيا تورداشلار ئىتتىپاقلىشىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تور بەت بېرلىن تېمىنى ئۆرۈپ تاشلايلى. تامنى ئۆرۈپ تاشلاش ھەرىكىتىنى قوزغاتقان كىشىلەر جۇڭگو مەتبۇئات مۇھىتى توغرىسىدا توختالدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى، ۋەتەنداش. دېمەك، ئامېرىكا يەتتىنچى ئېسكادرون قۇرىمەن دەۋاتىدۇ، تور بەتكە ئالاقىدار. ھازىر دۇنيادا ئىككى نەپەر كىشى ئوتتۇرىغا چىقىپ، پۈتۈن دۇنيادىكى تورداشلار ئىتتىپاقلىشايلى، بۆسۈپ تاشلايلى. جۇڭگو قۇرۇۋالغان تامنى، ئىنتېرنېت تېمىنى بۆسۈپ تاشلايلى. بېرلىن تېمىنى، تەشۋىقات، ئاخبارات، ئىنتېرنېت بېرلىن تېمىنى، جۇڭگو كومپارتىيەسى قۇرۇۋالغان بۇ تامنى ئۆرۈپ تاشلايلى. دۇنياۋى ھەرىكەت قوزغالدى. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ناتو ئومۇميۈزلۈك قوزغىلىپ، ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ قايتارما ھۇجۇمغا ئۆتۈشىنى قوللىدى. ئالا شەرھلىدى. ناتو ئومۇميۈزلۈك قوزغىلىپ، ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ قايتارما ھۇجۇمغا ئۆتۈشىنى قوللىدى. جۇڭگو مەيدانىنى ئۆزگەرتتى. ئۇرۇش مەيدانى ۋەزىيىتى رۇسىيەگە پايدىسىز. شى جىنپىڭ ياۋروپانى يېنىغا تارتماقچى بولدى. ئوبزورچى ۋۇجيا. ھەل قىلغۇچ پەيتلەر، 5-ئاينىڭ 2-كۈنى يوتا. دېمەك، ئۇكرائىنادا ئۇرۇش باشلاندى، ياز پەسىللىك ئۇرۇش باشلاندى. ئۇزۇندىن بېرى تەييارلىق قىلدى، قىسقا-قىسقا ئۇرۇش قىلىپ تۇردى، ئەمدى ئومۇميۈزلۈك ھۇجۇم باشلاندى. قىرىمىيەنى سىلەرگە ئېيتتۇق، ھازىر بۇ توغرىدىكى تەھلىل. قىرىمىيەنى، قىرىمىيە قىلىپ تۇرۇۋاتقان ياكى ئۇنىڭ ئەسكىرىي قىسىملىرىنى تەمىنلەپ تۇرۇۋاتقان نېفىت، خام نېفىت باكلىرىنى، ماي ئىسكىلاتلىرىنى ھازىرقى ھېسابتا 40 مىڭ توننا پارتلاتتى كەتتى، ۋەتەنداش. ئەمدىلىكتە قىرىمىيە، مەسىلەن، دنېپر دەرياسىنىڭ شەرقىي قىرغىقىدا قۇرۇلغان ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ ئىستىھكامى بىۋاسىتە قىرىمىيەگە قارىتىلدى، دېدى. ھازىر بۇ خەۋەرگە قارىسىڭىز، ھۇجۇم مۇشۇنداق باشلانسا، ئۇرۇش قىرىمىيەگىمۇ ۋە ياكى رۇسىيە بېسىپ ئالغان زېمىنلاردىكى قايسى بىر قايسى تەرەپتىن باشلىنامدۇ؟ بۇنى ئالدىمىزدا كۆرىمىز، ۋەتەندىشىم. ئەندىسى ما ئابزاسقا دىققەت قىلىسىز جۇمۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئۇكرائىنانىڭ يازلىق قايتارما ھۇجۇمى، ئانا باش دېدىغۇ ئەمدى. ئۇكرائىنانىڭ يازلىق قايتارما ھۇجۇمى زامانغا مۇۋاپىق، ۋاقىتقا مۇۋاپىق، رايونلارغا، يەنى گېئوپولىتىكىلىق سىياسەتلەرگە مۇۋاپىق، ئادەملەرگە مۇۋاپىق ھۇجۇمدۇر. بۇمۇ قالتىس كلاسسىكىنى، ۋەتەنداش. ئەنە شۇنداق ھۇجۇمدۇر. رۇسىيەنىڭ ھاۋا ئارمىيەسى، دېڭىز ئارمىيەسى، قۇرۇقلۇق ئارمىيە ئەسكىرىي كۈچى ئۇپرايدۇ، خورايدۇ. چىقىم بولىدۇ دېمەكچى. رۇسىيە مەغلۇبىيەت ۋەزىيىتىگە دۇچ كېلىدۇ. رۇسىيە ئارمىيەسى ئۇرۇشتا، يەنى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا مەغلۇپ بولغان ھامان، ئوتتۇرا ئاسىيا ۋە ياۋروپادا گېئوپولىتىكىلىق بۆلەكلەر ۋە خەرىتىلەردە جىددىي ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئەلەشەرىڭ، نامراتتەك گەپ ئىكەن ھە. ئوتتۇرا ئاسىيادا پۈتۈن ئۆزگىرىش بولۇپ قالدى. كىم قالدى؟ ئۇيغۇر، ئۇيغۇرىستان قالدى، ۋەتەنداش. شۇنداق دەڭ ھە. نېمە دەيدۇ؟ مانا قاراڭ ھە. رۇسىيە ئارمىيەسى ئۇرۇشتا مەغلۇپ بولغان ھامان، ئوتتۇرا ئاسىيادا ۋە ياۋروپادا گېئوپولىتىكىلىق بۆلەكلەر ۋە خەرىتىلەردە جىددىي ئۆزگىرىش يۈز بېرىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ 100 يىللىق ئۆزگىرىش دەپ كۆرگەن چۈشى بىر كېچىدە تېرىق پىشىمچە كۆرگەن چۈشكە ئايلىنىدۇ. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 4-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مۇشۇ، ۋەتەندىشىم. مەن تەييارلاپ كەلگەن ئىككى ماقالە بارتى، بۇنى ئوقۇپ بېرىشىمنىڭ ھاجىتى يوق دېدىم. سەۋەبى، 4-ئاينىڭ 26-كۈنى ئىمزا چەكتىغۇ. رۇسىيە تاجاۋۇز قىلدى ئۇكرائىناغا دېگەن قارارنامىگە. مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقى بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇناسىۋىتىگە ئالاقىدار تۈزۈلگەن قارارنامىگە جۇڭگو ھۆكۈمىتى ئىككى قېتىم، بىرىنچى قېتىم ھوقۇقىدىن ۋاز كېچىپ، بېلەت تاشلىدى، ئىككىنچى قېتىم رەسمىي تۇيۇقسىزلا بېلەت تاشلاپ، بۇ قارارنامىنى قوللىدى. بۇ قارارنامىنىڭ ئىچىدە رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدى دېگەن بىر جۈملە بار ئىدى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش.